هذا جنبي ماشي. قتله. على فكرة كانت الطلقة من هذا كانت بتضرب فيه. لا! Oh my god. المشكلة في الموزن انه لازم تسوي. لا زين، اشوف هذاك اللي في السيارة ده. والله ولا انتبهت له يا اخي. شكل هذا نفس الشخص اللي كان قبل اسمه او نفس الشيء. هذا قتلوه. لا تقتل الناس. سوي reload، سوي reload، سوي reload. سلامات. موت. جاي ضاربني بكوس. وين عايشين نحن؟ القنبلة ذا. اوف زين، واحد اشوفك. عاش. هذا لوك اللي قاتلني. عاش الثاني. بسرعة بسرعة بسرعة، تريد خلي 200 متر. Okay. مو ذا العفسة مستوت. ثلاثة. أروح هناك. اسمح لنا يا أخي، دخلت علينا عرض تراك. حد بعد هنا. خلص رصاص. اسمع ذا وش مشغل. هذا اللي كان مشغل ال music، قطعنا ال music يا اخي. Open bloody door. Enjoy yourself, you ما يقول ذا. رجعنا هو نفس الشخص. والله العظيم.